بسم الله الرحمن الرحيم. الحمد لله كفى، ثم الصلاة والسلام على النبي المصطفى الذي أرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. أما بعد عباد الله، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد بن عبد الله، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم إنا نعوذ بك من النار فأجرنا منها، وباعد بيننا وبينها كما باعدت بين المشرق والمغرب. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. أما بعد، الحمد لله، شكر مجيء الله رب العالمين فرشمشا مرجدا حمد وتعظيم، حمد وثناء تعرف الله تعالى بشي الشكر زي الله يا ربي بشي نعمة كلية زي الله تعالى على خير الأمة. الله تعالى على الله ولي سيد الأولين والآخرين. الله تعالى على الله ولي أفضل الكتب السماوية. الله على الدين يكري عندي باديو الله سبحانه وتعالى على الإسلام الطرف هذا الدين على دنيا نمدي الله الدين المعني إسلام القبول يريد على الدين الخير. الله سبحانه وتعالى اللهم أحينا مسلما وأمتنا مع المسلمين وحشرنا من المسلمين، آمين يا رب العالمين. أربعة الله نبي الله بالشريف فريد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ونرى من بيان من أهل الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا مرحبا. أجيد الحمد لله الله التوفيق لي أنا الخدمة المجيد الله يعني أجا درس ليندي منهج الفقه المستوى الثاني، فقه البابة دوسرا مستوى المجيد تقول يا راجل المستوى الأول ختم درجية، فالحمد لله الله تعالى الشكر. تقول المستوى الثاني المجيد فويل خطيب السنن الفطرة، سنن الفطرة فطرة المعني بود الله يعني بزبان المجيد اللي بدأت المعني الإسلام زيان على الله خالد إلا فطرة الله التي فطر الناس عليها. الله سبحانه وتعالى زدكم ما نشكل سيد إترى إسلام نور الله سبحانه وتعالى دنيا نمجانه. كل مولود يولد على الفطرة فتفوانا كلمة وفرطوا أيتي إسلام بيرأي فطرة رأي فأبواه ترما في يهودانه تاري يهودي بنا فلا ينصرانه نصارى بنا فلا يمجسانه مجوس بنا. الله تعالى برو نعمت على إسلام الوري تيجي بجوم إسلام المجيء سبت تيجي بجوم إسلام ليه موري مسلمان ليه موري مسلمان الفاتح الله تعالى بيكون حشد ليه. الواحد الشريف هنا نربعه خطأ ويم سنن الفطرة تقول الفطرة السنة كفطرة معنى فطرة زكاة بريكنا ليه يبقى فطرة إسلام المعنى المجيء إسلام خدمة السنة القلب ينظر ذلك. عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال: 10 من الفطرة: قص الشارب، وإعفاء اللحية، والسواك، واستنشاق الماء، وقص الأظفار، وغسل البراجم، ونتف الإبط، وحلق العانة،
وانتقاص الماء قال زكريا قال مصعب ونسيت العاشرة إلا أن تكون المضمضة رواه مسلم. يبقى حديث إذا حديث المجيء إسلام قبيلين خامك درشان خان ذكر الله النبي كريم صلى الله عليه وسلم إن الفصل قدو عرض كنا يشاوي إن فصل غير دعوة الوقتون كان حديث شريف المجيء وإلى ذكر قدك قص الشارب سعيا إن فطرة جنس فوافرتنا ده مولود يولد عليه تهون مسمتاك شارب معني المس إن ده على شارب خو إن قص الشارب إن ده قص غرو قصر معني كسير ده خارجه تو خنا منشي كي غره إذا خابيل بشي ده بير عسيبلا مصره شارب غلادي أنا عسيدي ناي ين سنة ما الكنيا وإعفاء اللحية أركن كي دليل إعفاء قرن إعفاء معني الله رمجي زل الذي إن الله راكون نشرون نو دندا هتو نو بندا هتو نو نشتو زل الذي داري زمني كي زمن مجفور ره دندا هتو بندا هتو إن رخد داري إن راكيدن إعفاء اللحية معني الله أجيال مسلمان أكثر إن بوزينا زنير إن بوزينا غير حتى بود علماء أكثر داري مجيء جفلزان کوي مسلم مجيء فلتين على إسلام الدينيس على زين عسى راكب إن كيان راكي نشاري تهودي إن الشاري شاري تهودي إن النشاري إن كغوري مسلمان دول إعفاء اللحية لحية شنو ده بيش خطأ سيجز اللحية لين من جز كلام لا غير أكثرية عربي كالعلماء قبضر بعد خليفة مرر بعد خلف يوس حديث فيمن الله على النبي بوجنه على النبي تعرفون دي شلوش بصر ودي تسعة بصر أشيلي خبر داري شيء مرر بعد خن بڑا خن مرتون دخيريبو نباريبو تو شاري ولا انتو فارغ غيره فويلوي لوريلوي أنتو فارغ غيره أتو شادي غيرلوي داري شارا داري ليه كلامنا والسواك أنا يلاقي أقولي سواك كنورتو سويا سواك إبا ما نشوفله إبا ده كلام لا غيره إبا الله النبي زين ما قولي سواك بجي ما نشوفله إلما بغيره بسواك تناوله أخذ الله إبا في عند كل وضوء عند كل صلاة لا شيء خنا من شو ضربت ما يجي ورده نوازرت ما ينبر عند كل صلاة زين فتيك وضوء هر وضوء ما يجي بسواك بريبا هر نواسط بسواك مريبا خدون الشيطان إن الله كسلا ديه الله التوسل تندره ولا الله خد بسواك بريبا تواتو زانوتو لوري ريبو توار وضوء بعدين بقول نواس نايبو هو هر وضوء كيه بريبا خنا دين ده نانيله شيطان إلا بريده دوا तो बिस्वा वास्तिंशाक الماء इस्लाम और अकबर मार्फत नेविगेशन में शिक के लिए इस्तिंशाक माने उकुलिगरेश में नारा हानि बेरे नाकुल तो रे इबल दिए इबल हद इस्तिंशाक नालफादी इबल हद इस्तिंशाक देने की यारा अगर फिक़ह ख़त्म मजो क़स्सुल अबाफ़िर माकन मजो फ़त्तर मारा वाला था क़स्सुल अबाफ़िर नौक खट्टोई अज्जा दुदुट लंबा नोबरे मायवंदे गुजुरुजी मोरतंदे करा शुरू किए की बोले नु मनाउज़ब दे जानवर खाना ही नौक रखा तो इंसान खाना वक़स्सुल अबाफ़िर तरी खालिबर वक़स्सुल बराजिम मानी ज़िन्नी की हाथ अध्ययन में मज़े गिरा इल्ला बोली जाकर गिरा ये इन्होंने दूसरे लोग विशेष करिए ओज़ुरक्तम में जी विशेष करिए डामें ले गौरव में जो खसरा ज़मीन दे इन्होंने साकित करा इंदिल्ला वनत्फुल इबित माने बारोतले ज़ागायान याना भी इबित को याना केशरे हर इधरो नत्फु चाहिए तुम्हारे शादी तो हो तुम्हारे नखाली तो हो इन खावर शादी तो हो दिन नशार
hani de khodi nuagire khodi dile bilil ase dabadira ar bilagare sunnat kama mari khalas sunnat me nikallo bahut mazboot hoine wala toile wa halqul aana ede soya ei khatam ye shi ede haribi ore asibi are sharibi inna manasare beda musulman shari ore musore ke hoye basu to hoye na tolor keshore hari to hoye sharam jagar keshore asi to hoye in ara naraki kella lari ara to kenno na hodi diniyan le kalam rake gorod de وانتقاص الماء قال زكريا ونسيت العاشر إن لم تكون المضمضة تقولي الوتر ذهن نعم مني فاني ديا إن الله كولي ورا مضمضة إنه إسلامي মানুষ করে আম ভাবে সাফ সুতরা পরিষ্কার থাকি বললা ইসলামিয়ান সা মানুষ করে ইসলামের ভিডিওরে ইন পছন্দ করে ইহুদি নাসারা ইংরেজি জিন লরে সন্তসা ইন লরে মুসলমান কোয়ালা আল্লাহ তাআলা মানুষ করে ঠিকভাবে দিন বুঝিবাল্লা বলে তৌফিক দাও তইলে আজ্জা ফিকহ দরসল মজি খাদাইন হইলা তো আলহামদুলিল্লাহ আল্লাহ তাআলা বিয়া করে ফিকহর মানি দিন বুঝন ফিকহর মানি দিন বুঝন দিনরে বুঝা করে আল্লাহ নবী সাহাবী আব্দুল্লাহ ইবনে আব্বাস আল্লাহ দোয়া মসজিদে রহিলে আল্লাহুম্মা ফাক্কিহু ফিদ্দীন আল্লাহ তাআলা ফুয়াইবারে দিন বুঝিবা সমঝ তাকত দিবা কুদরত দাও فقهه في الدين وعلمه التأويل يبقى تعليم تأويل الشكل يعني تفسير الشكل تولين عرضتم بوزي يري شيكي يري قرآن حديث يري عرض دين المجيد إسلام ميزين عسي إن العارة عمل يري تداركم كلام لا نوجه الله دلله زره إريد خويه شريك لا زره عسيد خويه رد بالله بره زره شريك خويه رد بالله بره هذا بعضي نوجه بعضي هذا بالله بعضي نوجه هذي دين الله عسى إن الله بريدا تويله إن شاء الله تعالى إن بيره على النبي دين والسنة والصبي نقشة زيادة ركبتهم نلاجون توان فاندي شيكيو توان فاندي توان ناكيا كوري شيكيو وهكذا إن الشيك مجد على دنيا نكون زينده إسلام تتزاجيبو تتزاتاجيبو عمل فرابوتاجيبو عدا مرا عدا قرانو الله تعالى بيقول الله توفيق دو سنة الوالي تمام سنة الوالي قائم تاكي والله ولي توفيق دو زين خوي مسواك يبقى خوب ضروري جنيس يبقى نوزي منشي يبقى خام قلت شنو دي كنتو السواق مجي خوب برا كي هي مطهرة للفم مرضاة للرب سبحان الله خامياني তোমার মুখ করে পরিষ্কার রাখিব সাফ রাখিব বাসত্তন দূরে রাখিব তোমার তো ভালো লাগে না আর জনের গালার বাস বানানো লাগে তোমার গালার বাসটা আর জনের না লাগে বলে তুমি ইন চেষ্টা মানে বলে চেষ্টা নাও করো তুমি তুমি হই পারো তাহলে আল্লাহ ইনশাআল্লাহ তুমি হইলি আল্লাহ নবী আইতে যাইতে প্যারাইশনে আল্লাহ নবী মিসওয়াক ব্যবহার করত ইসলামের করত তৈরিবা যে নবী যে নবী তো বাস নাই যে নবী গামর ফুরাতুন আতর সুরে নবী বেয়ে ইনসাব করদি আর ফাসাইয়াল খাদাইয়াল কি আল্লাহ ইনারা এ ফাসা করা লিরে আমি না ফাসিতা কি বরম মাজাইয়ে মানুষের রওয়াতি যায় বাসুরের আফুন কম আছে যে ইতার গাম আর দিল্লা বাস সালমা করে তো এই ইসলামী ফলনে এগুলো না করে আল্লাহ তাআলা সহি ওগুলো তৌফিক দাও বুল খাল এদিকে আল্লাহ তৌফিক দাও বিদায় দিলাম খতম করে দিলাম سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته.